ڇڙا آهيون، ڇڙا آهيون، ڇڙا آهيون، گهر کان تڙيل آهيون. شاديءَ جي سڀ اسان چڪر ۾ آهيون، شاديءَ جي سڀ اسان چڪر ۾. او ڀاء ڪهڙو آهين؟ هيڏانهن اچ پٽ، هيڏانهن اچ. اڙي ڀاء هلي آ، هلي آ هيڏانهن. اڙي هيڏانهن اچ، اڙي مون سان ظلم ٿي ويو، هيڏانهن اچ. اچي نه ٿو. بابا ڇا ٿيو آ؟ بابا، بابا ڇا ٿيو؟ بابا ڇا ٿيو؟ بابا، بابا ڇا ٿيو؟ منهنجو محبوب جو نمبر وڃائجي ويو. ڪٿي اٿئي؟ هتي، هتي وڃائجي ويو. بولا. پيا ڏس. وارو ڏي. بابا، هن ۾ ڪونهي ڪو نمبر. وارو ڏي. ڪٿي آ بابا؟ بابا ڪٿي وڃائجي ويو نمبر؟ بابا، اڙي، سورن ۾ پئجي آيا آهيون. آئي، آئي، آئي. سورن ۾ پئجي. اڙي، هي، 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 هن ۾ ڪجهه ڪونهي ڪو. اڙي، هي، هي، هي. مون کي تون حوال نه. جيڪو ستو ڪيائين. مان پوي تو ڪالهه مون ڏي وجهي لاء پئسا ڏنا ها. اهي ڪيڏانهن ٿي؟ ان مان سي ٽيڪي ورتي مان. توکي معنيٰ ويجهڙو اڙي پوء ڏسان هون تو ڪري مون کي گرمي ٿي ٿئي. يار هاڻي ڳالهه ٻڌ، هاڻي اٿ، مون کي هوا هڻ يا وڃ ڳوٺ مان لسي پيني آ ته کائون. اڙي آئون دادلو آهيان. پوء دادلو ئي ته لسي وٺي آ کائون نه ته آئون پوء سمهي ٿا رهون ٻئي ڄڻا. اڙي لسي ڪالهه بابا سڄو لوٽو پيو مون کي هر هوڙي به نصيب ڪا ٿي تون لسي. اڙي پوء هينئر بابا ته گهر ڪونهي نه. تون لسي وڃي وٺي اٿ. پوء تون نٿو وڃين؟ اٿ گهڻي گهڻي ستو آهين سڀاڻي اچ مون کي هوا هڻ، اچ مون کي ٿوري هوا هڻ. اڙي مگهه. ٿورو ٿورو هڻ. اڙي نڀاڳا مٿي ۾ نه لڳئي. لڳي مزو اچي ويو. هاڻ اٿ لسي وٺي آ. اٿ اٿ لسي وٺي آ. نڀاڳا اندر ٺري پوندي. اڙي لسي تون نٿو وٺڻ وڃين؟ اڙي ٽي ٽيم ته وٺي آيو آهيان. مون کي گلاس به نصيب ڪا ٿي ٿئي. اٿ هل. هينئر وٺي آ. ها ڪونه. اڙي بابا تون لسي پي سمهي ٿو رهان، لسي پي سمهي ٿو رهان. ها. اڙي بابا اچي ويندو پي ويندو. هينئر بابا ڪٿي آ؟ ڪير ئي ڪونهي پاڻ ٻه ڄڻا آهيون. تون وڃ. مڙندي ڪونه، پاڻ مان مڙندي پني آ، ڪونه. جلدي ڪر. تان سمهان. اڙي پنا ڪيئن؟ ٿوري هوا هڻ. ها. مار خدا جي پني. او واپڊا وارا. اهڙو هتان ويچر هڻي. هڪڙو ڀاء. دادلا، جمعا. ڇا ٿو ڪري، ڇا ٿو ڪري؟ مون واري جاء تي ويهي. ها، گرمي. اڙي واهه هڻي سني ڀاڳا. الله، لڳي ٿي نه منهن ۾ نه لڳي ٿي. اڙي هڻي ويلڻ ڦاڙي مٿو. الله. بابا واپڊا وارا وڙيا اٿئي جا جو سڄو پگهر ويو پئي. اڙي انهن جي ڳالهه نه ڪري. ڇا ٿيو آهي؟ اي جهنبي آهن. ڪتا پويان ڀڳا اٿئي يا؟ اڙي نه بابا منهنجو نمبر وڃائجي ويو آهي. بابا، نمبر ڇا ٿيو؟ واپڊا وارا ڪير؟ جهنبي. جهنبي، جهنبي اهو ڇا آهي؟ جهنبي ڇا آهي بابا؟ جهنبي معنيٰ دوزخ جا حقدار. گهوڙا. اهو ڇا جي ڪري؟ سڄي رات لائيٽ ڪونه اٿن. ها. سڄي رات مڇر پٽي آ. هوا سولي ڪري هڻي ٿي. ها بابا ڳالهه ڪر، ڳالهه ڪر هاڻ جلدي ڪر. بابا نمبر ڪيئن وڃايو؟ جيئن ئي هنيومانس تي نه نمبر ڪڍي ڪيئن موبائل کيسي مان. ها. نمبر هو ئي ڪونه. کيسي ۾ تنهنجي ۾ ڪونه هو؟ نه. ٿورو هيئن ٿي، ٿورو هيئن ٿي، ٿورو هيئن ٿي. او ڏٺي؟ ڏٺي. گئي نه ڪارو مون دانگي جي تري مان اسان جو. تعويذ ڪيڏانهن ڪئي؟ تعويذ گهر رکيو. بس ڏس ڪم اهي اٿئي. پوء ٿو وڃان مون کي. اڙي، پياري فقير تعويذ. هي اٿي ها، بي اڙي، گهر پيو آ. بي عقل ٿي اٿئي. ڪٿي پيا گهر ڳولي. منهنجو ادا وارو ڪو ٻڌو ته نه دماغ ٺڪاڻي اچي. بي عقل بڻا. نڀاڳي جو. کنيو ٿو اچين، کنيو ٿو اچين. وارو ڪر. کنيو ٿو ادا اچين. دودلا تون ڳولي ڏس. اڙي بابا اندر پيو آ، کنيو ٿو ظلم ٿي ويو، اڙي معشوق آهي وارو ڪر، نمبر. وارو ڪر. همت ڪر. واري دادلا پٽ اڙي هي دادلي پٽ جا ڪم. هن ساڄي ڪن ۾ ٻڌي آ، ساڄي. ٻڌ، ٻڌ. ٻڌ هن ۾. يار تون ٻڌي ته مون کي ڦڪائي ٿي ٿئي. پي آ، ڪن پٽجو ٿو وڃي ته مون کي گاهون دانهون ٿو ڏي وري. ها، هاڻي جي ٻيهر تعويذ سائينء جو گم ڪيو ٿي نه، پوء بابا گهٽ ڪونه ڪونه ٿيندو. وڃائيندس. پوء اسين وساري ڇڏينداسون، تون اسان جو پيء آهين. وڃائينس ئي ڪونه ڪو. ٻڌي وٺي ته ڀڄي نه وڃئي. واهه ڙي واهه، اڙي ڪني ۾ رت پٿر. ڏند. قابو. قابو. جيڪڏهن سائينء جو تعويذ اڳتي پوئتي ٿيو ته پوء اسين اهو وساري وينداسون، تون اسان جو اڳ ڄائو پيء. ڪني وڍي ڇڏينداسين، ڪني. ائين نه ڪجان پٽ. هاڻي جلدي ڪر، ڪانٽيڪٽ هڻ، موبائل لڳا، اسان کي پنهنجي ماء وٺي ڏي ته وري اسين شادي ڪيون. ٺيڪ آ؟ انشاء الله. ڊڊڊڊ. جمعي ۽ دادلي جا پيء، آئون تنهنجو مرشد پيالو فقير پيو ڳالهايان. ڏٺئي، تو منهنجو تعويذ گم ڪري ڇڏيو ۽ پوء مون وري تنهنجي معشوقه جو نمبر گم ڪري ڇڏيو. هاڻي تو تعويذ پاتو آ، توکي پنهنجو ديدار به ڪرايان ٿو ۽ هاڻي پنهنجي کيسي ۾ هٿ هڻ. ڏس ته تنهنجي معشوقه جو نمبر تنهنجي کيسي ۾ پيو اٿئي. آئون پنهنجي مريدن کي ڪڏهن به ڪونه وساريندس، پر جيڪڏهن مون کي پنهنجا مريد وساريندا ته ڏکيا ڏينهن ضرور ڏسندا. مرشد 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 مرشد. نڀاڳ جي ننڊ ڇو ڪيان اٿيس آئون اڃا مرشد جا ديدار ڪيان ڏاڍا. اڙي دادلا او جمعا دادلا. او دادلا ڪيرا او جمعا ڪيرا او دادلا چاهي چاهي انا کو کائي بابا کي ڪيرا چور اچي آ چور دادلا هيڏا اچ هيڏا انا کو کائي انا ڪٿي آ؟ اڙي پير جي ڪونهي ڇا ٿيو؟ هي لڌو آ. ڇا آهي؟ نمبر. منهنجو بابا کي جنڙي وٺي ويل آ. هي نمبر آ. لا نمبر لڌو. هي سڄو ڏينهن ڳوليوس ڪونه لڌو، هينئر ڪٿان لڌو؟ اڙي پيالي فقير ڪرامتون. واهه واهه ڙي واهه. ديدار به ڪيس ڪرامتون. واهه ڙي ڪيئن واهه. بابا ٿورو ٻڌاء سهي. اڙي خواب ۾ ديدار جو هي تعويذ ٻڌو نه. سائين جون زيارتون ٿيون اٿئي. بابا جا هٿ چم، بابا جا هٿ چم، اڄ پاڪ اٿئي. بي تون. اڙي پنهنجي هٿ کي ڀلا اسان جو پڇئين. ها ڇا چئي؟ پڇئين جن ڀاڳا ڪٿي ٻڌڻ اچان. پوء بابا هاڻي منهنجا سلام ڏيس منهنجا. ها ڏنا. ٻيو ڇا چئين؟ اڙي اڙي ڪجهه ڪونه چيو. اڙي پوء ڪجهه پئسا ته گهريس ها. برڪت چئيس ها نه ڪجهه سائين اسان کي ونڊ ڪرا. اسان ٿو ڪڍي. اڙي ڏي ٿو پئسا. بابا ديدار ٿي آ نه. 5 لک ڏي ٿو. سائين ڀاء سائين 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 پاڻ آئون ديدار ڪرائين. اڙي پوء سائين کي ويهاري. واهه ڙي واهه. اڙي نه ٿو کان واهه ڙي واهه منهنجا سلام ڏني سائين کي. اڙي تون رچن ٿو ئي. منهنجو پڇئين. تنهنجو ٿو پڇي چوٿو پٽ جو. ڀئي ڪنهن جو پڇئين؟ اڙي هن جو پڇئين. منهنجو نه. ها تنهنجو. اڙي بابا ٿي ڀاڳ گهرو داد جو باقي ڇا جو آ. پوء سائين کي چئي ها نه 2-3 لک ڏي اسان کي. اڙي بابا تون هن کي ڇڏ. هن پر اڙي موبائل ڪٿي آ؟ موبائل وٺي ڏني چوري واري. موبائل ڪٿي آ؟ موبائل پئي آ. نمبر ملا نمبر ملا. جلدي ڪر مائي ڀڄي نه وڃي. اڙي صبح ڳالهائجو يار. اڙي بابا اڙي صبح ڳالهائجو. اڙي هينئر ستي پئي هوندي ڇڏيوس. او نڀاڳا. اڙي صبح هينئر سمهڻ ڏي يار. هل بابا سمهه تون. سمهه سمهه دادلا صبح ڳالهائجو. اڙي اڙي يار. سمهه سمهه ننڊ خراب ڪئي اٿس. نڀاڳ مرشد آهي ته 2-3 لک وٺيس ها. مس صبح ٿي آيو. مرشد سان ملاقاتون ٿيون، هاڻي وري يارن سان ملاقاتون ٿينديون. يار ڪڙهي وئي هوندي. ڇا؟ ڪڙهي وئي هوندي چانهه به ڇا؟ اڙي ڪٿي آ چانهه کير ڪٿي اٿو؟ چيو مئي صبح پاڙي مان ڏيان، هن کي چيم ٿي وٺڻ ڪونه ويو. باقي ڇا ڪاڙهيو اٿئي؟ اڙي پلڙا گهر پيا منهنجو رٻ رڌي ٿا کائون بک آ ڇا ڪيون؟ پلڙي جي رٻ ڪڙهي ڪير کائيندو؟ اڙي گرميء کان ڀلي هان کي ڇنڊو لڳندو ترس. ڪساري اڙي ٻار پئي پوء تون پهرين ڳالهه نه ڪئي. اڙي کير لڀي ڪونه چانهه ٿا پيئن کنڊ چانهه. اڙي پوء اها به ڏي ڀلا ڪڙهي جيڪي آ. بابا گرميء لاء ڀلي آ مادي کي ٺاري ڇڏيندي. تو به چانهه ڪاڙهي آ پيتي تون. پوء وٺي اچ نه کير پني آ نه ڪٿان کنڊ چانهه. اڙي آئي ڪونه ڪٿان وٺي اچان. چپ ڪر صبح مردانه سان رڳو ڪتي واري يکي پيو هڻي. اڃا ڪلاڪ دير اٿس. ڪي واهي ڪو چانهه ڍڪ. ها هليا هليا. هوڏانهن هوڏانهن وڃي پي هوڏانهن مون ڏي ڇا ٿو ڏسين. سڄي ديڳڙي تون پي اسان پي بس ڪي اڍو ڪر تنهنجو نمبر آ. ڪوپ ته خالي پيا آهن. اڙي پلڙن جي رٻ چاڙهي اٿم گرميء کان. هاء. ها. پلڙن جي رٻ کائبي آهي ڪي؟ پي پي عزت سان ويهي پي. عزت سان پي مفت ۾ هي ملندي آ. منهنجي کي ڀر. ڌاريون ٿي الله تعاليٰ چٽ ڪري اسان کي ذليل ڪري ڇڏي. وري صبح اچا. ها ويهه هتي ويهه. سڄي رات سمهڻ ڪونه ڏنو اٿئي. رات ڇا چئي؟ اڙي راتو کي اٿاريو ئي نه پاڻ کي. اڙي بابا. اڙي چيومانس مون کي نه منهنجو محبوبا جو نمبر مون کي مليو آ مرشد ڏنو آ. پوء هينئر ٿا ڳالهايونس هينئر ئي. مون کي نمبر مليو آ جو ڳالهايان. اٿي ڳالهائي محبوبا سان. ڳالهائي ڳالهائي. واهه ڙي واهه. اسان جي اڳ جي ماء سان ڳالهائي. منهنجي محبوبا منهنجي محبوبا. او ميري محبوبا محبوبا محبوبا. چپ ڪيو نمبر ڪڍ. ٻڌايان ڏي نمبر ٻڌائين. لکو 0300. اڙي انڌا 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 رات بابا زيارت ڪئي آ سائين جي پهرين نيت ڪبي آ. سڀ گڏجي چئو نيت ڪيان ٿو. نيت ڪيان ٿو. پنهنجي معشوقا سان. پنهنجي معشوقا سان ملڻ جي. تنهنجي ملڻ جي منهنجي جي نه. جڏهن آئون يار. ڪيئن ٿيندين تون؟ يار پي مجهائين ڇو ٿو پي روبرو؟ نئين سي چئو. نيت ڪيان ٿو. اچ ڀلا تون ڪر نيت ڪر. نه تون ڪر. ابو هي ڪا ٿي نه ڏسان وڏو پٽ دادلو ئي نه ڏسان. ائين نه ڪر. چپ ڪر. نيت ڪيان ٿو. نيت ڪيان ٿو. پنهنجي معشوقا سان. پنهنجي معشوقا سان. هاڻي اڳتي ائين نه چئجو. ۽. جمعو دادلو ۽ منهنجي پٽن جي اڳ ڄائي ماء سان ڳالهائڻ جي. جمعو دادلو منهنجي اڳ ڄائي. زال سان. زال سان. ڳالهائڻ جي. ڳالهائڻ جي. مرشد. مرشد. مرشد نالو ڇا هو پنهنجي جو؟ پيالو فقير. ها مرشد پيالا فقير. اڙي چئو ئي نٿو. مرشد پيالا فقير. سڀ سڻايون ڪجان. سڀ سڻايون ڪجان ٻيڙا پار ڪجان بس. مون کي ڏي نمبر. 0300. بس انڌو آ ڇا؟ وچ ۾ ٿورو ٽپ ڏي. مرشد کي سڏ ڪيو. مرشد مرشد پيارا فقير ڪر ڀلائي. هلو. وعليڪم سلام. ها رڪشي وارو مڇو پيو ڳالهايان. ها پاڻ اهو ڪچهري ڪونه ڪئي اڳي اتي روڊ تي مون توکي نمبر ها مڇو ها ها پوء ڪچهري ڪيون اچ ٿو ڪٿي ملون ڪچهري ڪيون پل جي هيٺان يا مٿان. جي جي جي. اسڪوٽر ڊوڙائيندا آهن. ها پل جي هيٺان يا مٿان؟ پل جي هيٺان ويهون ته واهه باهه وٺون. هل مٿان صحيح آهي پوء ڪڏهن اچان؟ پوء شام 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 جو ايندس ٿڌو ڏينهن ٿئي پوء ايندس آئون. گاهه ڪري پوء ايندو گاهه ڪري. اسين به اينداسون اسين به. محبوب ۽ دادلو سلام پيا ڏيني. ها خوش ويٺا آهن سڀ خير لڳو پيو آهي. امان امان ٿيڻ واري تون خوشي. اوهان ستئي ڀائر خوش آهيون. ها شڪر. امان مونکي ڦڪائي ٿي ٿئي. امان اسان کي مان ڪهڙي ڀانئين ٿي. اسان جي اڳ ڄائي امان خوش آهين. بس هاڻي بابا سان شادي ڪر ته وري اسان جو به ڪارو منهن ڪري نه اسان جي به شادي ڪرائي. ٻڌ قربائتي لا ڏاڍي. چپ. بس پارتون ڏئي پارتون ڏئي. امان بک مري آ تون اچ اسان کي لولو ڳجهي ڏي. ٻڌ. واڙي واھ واڙي واھ. بس ٺيڪ آ.